كمللين بهلن حزب إرترا زغلصو بزحات صقاتات كو انتلو حدن زبلصن بحرنا اب ገዛእ ነብስና ተኣማመን ምዃናዩ ዝባህሪ ካብ ወለዶን ኣብ ወለዶን እናተወራረሰ ዝመፀን ኣብ ናይ ቃልሲ ተመክሮና ዝያዳ ደሚቑ ዝተኸለዐ ውሑድ መዳርክቲ ዘለዎ ጸጋዩ ሕብረተሰብና ብረሃፁ ናብርኡ ዝመርሕ ብነብሱ ዝሓድር ኢትካልእ ዘይማዕዱን ምጽወታ ዝጽይንን ጨዋ ህዝቢ እዩ ነዚ ምርኩዝ ዝገበረ ቃልሲ ህዝቢ ኤርትራ መሰላቱ ብገዛእቲ ሓይልታት ምስ ተነፍገ ኣብ ገዛእ ነብሱ ተኣማሚን እዩ نريمو وفيرو نزل عل دقف حيالان هقراز زنبور حيل سألائين مصراق دما علاما نتصر رأن سمركوسان تعاتيقيو تبقيسو أبعود دما بزيحو إرترا قبل علتي بسنك مجزأت زخسرتون إلى معت عدلات أفلما ناس الناس زنبر بده كبي دابل على منبارو من نبابره زبون عبها سياي وريد ونيرو زغنا ما بقس زي نبرو كتبا إرتران مبربار كلتا $1 بليون يدل منبارو أفلما ناس الناس بستقانعي هقراوي كتبا وعلا تملكي تكوان تنبره نزكون زقبر هواهوس لزي نبره منقستي نتي إن الليلو بوليس نفس مركوسا قدما يمرجو غيريو تبقيسو منقستي إرترا زقات أمو بدهوتات نمقتامن مفتاحن فلما أما سرطاويان صلاتات مالت مقوعزيان مرة خبيتاتن قرب 6 صوريماي تمرتي تعنا حرشا إنداستري كمون معبايت كالاون موياون عقمي قدام النزهابهم صلاتات كوينهم مسرتاو استراتيجيكاو قطباو لوط ممصا دما لنوح زطمته مدب نيرو كاب 1993 كساب 1996 كتكبر ዝተወሰነ ፕሮግራም ሕዌትን ተሃድሶን ድማ ኣብቶም ህጹጽ ቆላሕታ ዘድልዮም ማሕበራዊ ኣገልግሎታት ዓበይቲ ዓወታት ከረጋግጽ ክኢሉ እዩ መብዛሕትኡ ዝዓነወ ዝበሃል ታሕተ ቅርጺ ተመሊሱ من زيغات ድማ ናብ መበገስ ዝኾነ ናይ ኩነታት መናወሮ ከብጽሕ ኺሉ ኣብ 97 ተናይቶም ኩሎም ካይድ ነበሩ ወፍረታት ውጽኢት እንታይ ይመስል ኢልካ ክትዛረብ እንዳር ኮይንካ ቅድሚ ኹይናት ንዝነበረ ኩነታት ጥራይ ምርኣይ ንባዕሉ ናቱ ኣገዳስነት ኣለዎ ማለት እዩ ኣብ 97 ዝነበረ ኩነታት እንድሕሪናዮ መወከሲ ናይዞም ሃገራውያን ውድባት ንባዕሉ እንድሕር ተጠቒምና ናይ ኤርትራ ቁጠባ ቀዳሞት 4 ዓመታት ብማእከላይ ገምጋም 700 ዓመት ይዓቢ ከም ዝነበረ ዝቕባበ ዝበሃል ኣብ ትሕቲ ቁፅር ከም ዝነበረ ምቁፃር ዋጋታት ብሓፈሻ ንመናብሮ ህዝቢ ዘገልግሉ ኣብ ትሕቲ ቁፅር ከም ዝነበሩ ይሕብሩና ማለት እዩ ህልው ደረጃ ምዕባለ ኤርትራ ኣብ ግምት ብምእታውን ዝኸሰርናዮ ግዜ ብምግምጋምን ተራ መንግስቲ ንኹሉ ዝቐርብ ሕቶ ክምልስ ዝኽእል ኣይነበረን ይኹን እምበር ندليت حزب زرو حيال قطبا بمهناص محبراو فتحين مرقاص استوهل لمال ابز قباء لمعتاو مدبات نموعال استراتيجي سريعيو يسرح زلو ما إرترا عقول تقولوا لمعت بمصنعتي مللاي عقول تقولوا لمعت بمصنعتي مالت ببحري وهابتي وخل زغونه مصنعتي زغونه مصنعتي كل له صقاتات مالتي سو عداغا زملكت وخل زغونه مصنعتي كل له تخلى استراتيجي مهنات عقم سبيو زي بتمرتي مهناسو بتعنا مهناسو بخلق مداي مهناسو بتمرتي زقبر وفري بتعنا زقبر وفري مسو تزاميلو زكايد كانوا وفرتات كلهم عقمي سبنا إرترا نمهناس نمعباي مالتي سالساي قديمه متكفى بلي صلاح خمس استراتيجي مهناس تحت قرصيو ندخل نخطه كايد زليكا تحت قرصيو ناي ماي ناي ساعات ناي مراخبيتات ناي تليفون ناي ابت محبراو تحت قرص مسيخاو ناي تمرتي ناي تعنازون كلهم تحت قرصي نتقطبا اقدستيهم كم استراتيجي دما يسرح لهم مالتي رابعاي ندلاو نزغلو نختصرح زدليكا بقع حق من حقاقاتني حق مريت حقي ناي وفري ناي نبدي ناي عدنا ناي تفلالي نغرات
ክትጠቅስ ትኽእል ኢኻ እዚኦም ብቐጻሊ ነቲ ናይ ስራሕ ሃዋህው ብዝምችእ መንገዲ እናወፁ እናተመሓየሹ እናሓየሉ ክኸዱ ዘለዎም እዩ። እዚ ከም ስትራቴጂ ዝስራሐሉ እዩ ማለት እዩ። ኣብ ልዕሊ እዚ ተጠቒሱ ዘሎ ስትራቴጂ ልምዓት ኤርትራ ነቲ ሓፈሻዊ ናይ ቁጠባ ሃዋህው ድፊእ ዝፈጥሩ ከም ባንክታት ናይ መድሕን ትካላትን ኣብያተ ምኽርን ንግድን ብምውዳድ ትሑት ወለድ ዘለዎ ልቓሕን ኣተባባዒ ዝኾነ ሕድገታት ግብሪ ምፍጣርን ከም ስትራቴጂ ተወሲዱ ዝስራሐሉ ዘሎ መንግስቲ ኤርትራ ካብ ጽባሕ ናጽነታት ሒዝዩ ኣብ ሽርክነት ዘለዎ መርገጺ ዘነጸረ በዚ ድማ ኤርትራ ከተፍርን ከላ ሰደድ ክትልእኽ እትደልዮ ጥረ ነገራት እውን ከተእቱ ስለ ዘለዋ ነዝን ምትግባር ኣብ ዞባና ምስ ዘለዋ ሃገራት ምስ ኣህጉርናን ካልኦት ሃገራት ዓለምን ብጽምዶ ኣብ ኩሉ መዳያት ብሽርክነት ንምስራሕ ሓያል ዲፕሎማስያዊ ዕዮ ኣሰላሲሉ ኤርትራ ወናኒት ሓያሎን ወፍሪ ዘተባብዑን ገና ዘይተዳህሰሱን ጸጋታት እያ ልምዳዊ ሕርሻ ናብ ዘበናዊ ኢንዳስትሪ ሕርሻ ምዕባይ ነዊሕ ገማግም ባሕሪ ዘሰነዮ ጸጋታት ባሕርና እውን ብዝቐለለ ናብ ዕድላት ክቕየር ዝኽእል ጸጋ እዩ ብዘይካዚ ነዊሕ ሰረት ዘለዎ ዕቑር ዓቕሚ መሳንዕ ከም ዝበራበርን ከም ዝዓብን ምግባር ጽላት ቱሪዝም እውን ምስ ዘሎ ባህርያዊ ትዕድልቲ ምቹእ ክሌማ ብዙሕነት ብሄራትና ከምኡውን ታሪኻውን ሃይማኖታውን ቅርስታትና ናብ ተኽእሎ ምንጭ ቁጠባ ናይ ምቕያር ሰፊሕ ዕድላት እዩ ዘሎ ልዕሊ ዝኾነ ኸ ናይ ኤርትራ ስትራቴጂያዊ ኣቀማምጣ ብዓለም ኣብ ዝቀርኒ ኣፍሪቃ ቀይሕ ባሕሪ ክሳብ 80 ሚታዊት ናይ ኤውሮጳ ንብረት ዝኣቱን ዝወፅን ዝሓልፈሉ ከም ምዃኑ መጠን ከምኡውን ኤስያ ዝቐረበ መላግቦ ከም ምዃኑ መጠን ምስ ማእኸላይ ምብራቕ ዘለዎ ቅርበት ኣብ ግምት ርኢኻ ንብዙሓት ሃገራት ኣፍሪቃ እውን ኣብ ዝቐርኒ ኣፍሪቃ ዘለዋ ክሳብ ማእኸላይ ኣፍሪቃ ዘለዋ ሃገራት ኤርትራ ከም ኣፍ ደገ ባሕሪ ኣፍ ደገ ኣገልግሎት ባሕሪ ናይ ምዃን ተኽእሎ ዘለዋ መጠን ሽርክነት ዕቢኻ ክትሰርሕ እዚ ካብቲ ስትራቴጂ ኣብ ሃገራዊ ቻርተር ኤርትራ እውን ብንጹር ዝተቐመጠ እዩ ኤርትራ ሓንቲ ካብተን ሸቶታት ልምዓት ሚሌንየም ብግብርን ብስራሕን ዘረጋገጻ ሃገራት እያ ነዚ ዓወት ክትጓናጸፍ ዝኸኣላ ድማ ኣብ ዝሓለፉ 30 ዓመታት ኣብ ጥዕና ትምህርቲ ቀረብ ጽሩይ ዝስተ ማይ ቀረብ ኤሌክትሪሲቲን ካልእን ብዘሰላሰለቶ ዕዮ እዩ ኣብ ጥዕናዊ መዳይ ምስ ንርኢ መጠን ሞት ኣዴታት ካብ 10,099 ዝነበረ ናብ 25 መጠን ሞት ትሕቲ 5 ዓመት ህፃናት ካብ 135 ዝነበረ ናብ 48 ከውርዶ እንከሎ ተመሓላለፍቲ ሕማማት ኣብ ምቁፅጻር እውን ዕውት ንጥፈታት እዩ ኣሰላሲሉ ኣብ መዳይ ትምህርቲ እውን ተርኢና ምጥፋእ መሃይምነት ካብ 20 ሚእታዊት ናብ 85 ሚእታዊት ቁፅሪ ኣብያተ ትምህርቲ ካብ 215 ናብ 147 ቁፅሪ ተምሃሮ እውን ካብ 200,000 ናብ 800,000 ክብል ክኢሉ እዩ ኣብዚ ሸቶታት ልምዓት ሚሌኒየም ተባሂሉ ብውድብ ሕብረት ሃገራት ተበጊሱ ሕጂ እውን ዘላቒ ሸቶታት ልምዓት ተባሂሉ ዝኸይድ መቐጸልቱ ኣሎ ሸቶታት ልምዓት ሚሌኒየም ኤርትራ ካብተን ነተን ናይ ጥዕና 3 ሸቶታት ብቐዳምነት ዝወቕዓ ሃገራት እያ ብፍላይ ኣብ ኣፍሪካ ድማ ሳልሳይ ርእሳ ጥራይ ዝወቕዓተን እያ ማለት እዩ እዚ ንባዕሉ ኣገዳሲ እዩ ሸፈነ ናይ ኣገልግሎት ናይ ማይ ድሕሪ ኢልና ተሰሪሖም ዘለዉ ናይ ማይ ማዕቆሪታት ዲጋታት ገና ብሕጂ እናተዋሰቡ ክኸዱ ትስሚት እናተገብረሎም ምዃኑ ኣብ ግምት ምእታውን ኣገዳሲ ማለት እዩ ኣብ ውሽጢ እዚ 30 ዓመታት ኣብ ሃገርና ዝተረኣየ ለውጢ ኣዝዩ ብዙሕ እዩ ከም ውፅኢት ናይ ዛዕወታት ድማ ኣብ ፈለማ ናጽነት ማእከላይ ዕምሪ ኤርትራዊ 47 ዝነበረ ኣብዚ ሕጂ እዋን ናብ 63.3 ዓብዩ ኣብ ሃገርና ብሚኒስትሪ ጥዕናን ሃገራዊ ስታቲስቲክስ ኤርትራን ዝገበርዎ ገምጋም ምስ ንዕዘብ ድማ ማእከላይ ዕድመ ኤርትራዊ 67.6 ይበል ስለዚ ኤርትራዊ ኣብዚ ኣህጉርና ካብ ዘለዉ ዝለዓለ ዕምሪ ዝውንኑ ኣህዛብ ክኸውን ዝኸኣለ ብዘይ ምኽንያት ኣይነበረን
إذا ما أخلي عمري أقدر سنوت نتايو ناي حدا نجر وسيت هيكوننا ناي أبتمرت تجبره وفر وسيتيو أما يتجبره وفر وسيتيو أبد حرشات تجبره وفر وسيتيو أبتعنا تجبره وفر وسيتيو ناي تفعل عليه وفرتات وسيت مهانو أقدر سجبره مالتي أب هجرة وشارتر نترينا رئيس مركزها كما أقدس متكل سفيرون رخبا كاب جبوت كون النتكا وكونتكست تبجسكا بعد تحساس بايخم بجبري أوشت أو عقمهات مركزكا مدبات لمعات كتتكبر محلان ونان مدبات كامخان نصا بوليتيكا ومسمر مختال وشت أو عقمتات كام معبال أبوزحات هاجرات زرعية كايدا يكونن سلازخون يدما رئيس مركزها أبسلطنا تحساس با نفسها مقلالن من السالن زي كونه بجزار رأسها كم منبر زوسد نتي بزعبي كفالنا يوفري بعلو بناي وشت وعقمو يزغورو أبزعدي زتقوسو تحت غرستات ويكالو توفرتات نحرلو بمنجستي إرترا استخيريوم قبل على زجن مس بوليسات منجستي إرترا زخيد أبتينا لمعت علاماتنا كاتو زخيل قديم خاب تأماتي لمعتها ونتفتاتنا استنصروا نتفتات بشركنت كم زمولو يقبري مالتيو هذا وطن مسادرها هذا بالعربي أكال يصدقمو أبتو وطن سفرها من شيء فاينانس كدليلو هلكا أتي كابجباهات غورو تقول كابجباهات غورو أتي كابجباهات زيت غورها ني مولتو وين لقستي تعروا مالتي سلازي هذا أتي وطن سفرها كونا له أتي نتحاجز له أناتنا مدبات كونا له وانت كأناتنا كونا له كتابا كنبل نكلنا زلكا وهلول صقاتات مالكان عقم سبكان وهايتكا نابوفري مسقار مالتيو أب قدامو شوعة عمتات ناس الندما وصي تاو زخون عيايو تسلاسيلو كافشعن جاعت ميتن تيسعن شمونتن كساب كل التشيح إيرترا أب كينا تسأميدا بمنبارا عبي كتابا ونتفت كتقبر زخلا كونتات اينبران دحرزي أب لعلها قرنا ستسقدده ووجن زي ووجن اقدا إيرترا كتعب زخلا هواهو نخيه اللي تسرحو نستفلا لي المعتاو مدباتنا زحقوزو طرا نقرات نخي مصء انت مصون بستعص اصفوا غخنوتو استجددنا له كنتاتي نيرو ازيو خنبر كمنا لمعت قسقسنا كعقتنا اي كعلن ناي اسرع عمتي لنا خنزارب نكلنا بزعبا قطبا اتي زعابي يخفالو قطبا ناي إيرترا نخي سرح نخي عبي أنصارو دما نمكراس تحلفه وان تلاي مغانو مردا أقداسي مالتي قطبا بخلتا نقراتي تي رأس مالالو تي سواء عقم خالو مالتي سواء عقمها أبتو قطبا وفر زقبو كفر زقبو اتي كوينات أي سلام كومون اتي اقدامون أبو كم تسمد غيروي مالي سلازي زيوم كلتيوم تدميرهم نتي قطبا كتصابوهم زيادة تصاقمات كن شكمكا أقديدهم نايم مالت نإيرترا مسلامن مسيطانن كم حدا مسارحي كفاء كابزو السد وحد قزياي قبران استفلاليا زواوين ناكوراوين ودبات أبايتا إيرترا زيلن كابكون النتز بإيرترا زرحاقن سبسابات مغراب كم سراحين تتحيزنو مثل هاقرنا كدوبونا تسانيحين بزمدنا قرص سبساب كتو كالدما كنا عيكونان تفعلوا أحزات كابز حزب جميركا تقوم لهم أحزات أزيوم استفعلوا استرححونهم نوعهم مركز بمقبار كمزمزو زدليو أكلات دما مجنان يوسخ لهم يوم كوا حليفون أبزي وش تهاجر زلوا تفعل أكلات ويقول كسبات ون نتهم برجع زلوا أحزات نايمت كاس كوا مركز كان نايم سراح لمدتات زلوا منالو زي جوجيو خرم زلوي مالتيو مستوم أحقراوين ودبات بزملكات جن نحنا بسمدو نسرح لنا أبز حلفة 3 عامات منجستي إيرترا مس كلنا يقدام زي قار استتصابون زهق أن مخالفن كاب مأذونو كي تألي عميمهم زلو سرحات زرزير كاز ودا يكونن بقندو جن أب كل كرنا عد زهاجر تواديد زلو تحت قرصي محبرة وأقلقلوت مستي لما عتاوعيو معوات توافير زلو عامي أب مفراي استقبرك غزي فوفري تدميرو أب صلات تمرتي تعنا حرشة
መጓዓዝያን መራኸቢታትን ካልእን ዝተጨበጠ ዓወት ክትዕዘብ ከለኻ ኤርትራ ኣብ ርጉእ ግዜን ምቹእ ሃዋህው ቁጠባ እንተትህሉ እንታይ ተኣምር ምተረኣየ ዘብል እዩ